ها جي بلڪل مان هن وقت موجود آهيان سيوهڻ شريف جي ڳوٺ گل محمد شاهه جي برهماڻي مولا ۾ جٿي برساتن ۽ گٽرن جو گندو پاڻي برهماڻي مولا جي گهرن ۾ داخل ٿيو آهي برهماڻي مولا جو گهر 50 گهرن تي مشتمل آهي جيڪي ڳوٺاڻا اسان سان هتي موجود آهن اهي سراپا احتجاج آهن اچو ته وڌيڪ ڳوٺاڻن سان ڳالهه ٻولهه ڪيون ته. مسئلو هي آ اسان جو ڳوٺ سڄو پاڻي ۾ آ اسان جا ٻچڙا جيڪي آهن سڀ سڙڪ تي ويٺا آهن ٻاهر پريشان لڳا اسان وٽ نه تنبو آ نه ڇا آهي نه ٽينٽ آ اسان کي ڪجهه ڏيو وڃجي ڪجهه اسان جي مالڪي ڪجي پاڻي اسان جو نڪريو وڃي اسان مراد شاهه کي اپيل ٿا ڪيون ڪجهه سيوهڻ وارن کي چئي هتي ياري شو پارت به هلي رڳو اسان غريبن جو ڪير ٻڌي ڪونه ٿو اها اسان تي مهرباني ڪري اسان جو پاڻي نڪريو وڃي اسان کي ڪجهه تنبو يا ٽينٽ ڏيو وڃي اسان ٻچڙا پر جٿي وڃون ٿا هو چئي ٿو هن وٽ وڃو هو چئي ٿو هن وٽ وڃو ڪا شيء نه آهي رڳو رولو اسان 20 ماڻهو ٿا ويا آهيون رلي رلي موٽي آيا آهيون سڀني جا در وسائي گهران ڪونه ٿا نڪرن آفيسن ۾ چوندا پاڻي آ ساهه فلاڻي پاسي آ ساهه فلاڻي پاسي آ رڳو آسرا ڏئي اسان رلي رلي موٽي. پاڻي اسان جي گهرن ۾ الائي آ هڪ ٻيو نه اسان کي ٽينٽ نه ڊيزل آ نه ڪجهه آ حڪومت ڪا به طرف اسان کي اسان هڪ ته گهر تان ڏٺا اسان جا گهر ئي ڪريا پيا سڀني جا اندر پاڻي آ گوڏي جيترو وڌيڪ اسان اچون ٿا حڪومت وارن کي اچن ڀلي ڏسن اسان جي مدد ڪن مطالبو اهو اسان جو اچن ڏسن گهر اسان جا پهريان پوء اسان کي ڊيزل ڏين ٻيو ٽينٽ مينٽ ڏين اسان کي ڪجهه مدد ڪن ڀلا. جيڪا پڄي سگهي. 12 بجي پاڻي گهڙيو اسان جي گهر ۾ نه اسان جو سڀ ڪجهه ٻڏي ويو ڪا چيز نه بچي آهي نه حڪومت اسان کي ڪنهن ڏني آهي نه ڪجهه لهسن کاڌو پيتو سڀ ٻچا بک پيا مرن جو ننڍا ننڍا لسڙا ٻار آهن اسان حڪومت ظلم ڪري ڇڏيو آهي اها مهرباني ڪري اسان حڪومت مدد ڪرائي. جي بلڪل توهان هتي موجود برسات متاثرن جون ڳالهيون ٻڌيون انهن جو اهو ئي چوڻ آهي ته اسان جي گهرن ۾ 2 کان 4 فٽ پاڻي داخل ٿي ويو آهي اسان هڪ مفلوج واري زندگي گذارڻ تي مجبور آهيون اسان وزير اعليٰ Sindh Syed Murad Ali Shah, M N A Sardar Sikandar Ali Rahpoto, commissioner Hyderabad کان مطالبو ڪيون ٿا ته خدارا اسان جي گهرن مان پاڻي ڪڍرائي ڏنو وڃي جيئن اسان به پنهنجي زندگي باآساني سان بسر ڪري سگهون ڪئميرا مين ٽيم سان گڏ علي خان لاکو، سوچ ٽي وي، سيوهڻ شريف.